اکبر یا علی اکبر یہ صبح عاشور کا ہے منظر فضا میں گونجی اذان اکبر تڑپ گیا ہے علی کا دل بر اللہ اکبر یا علی اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یا علی بلا میں گونجا فلک سے کعبہ زمین ہے محشر اللہ اکبر یا علی اکبر اللہ یا علی اکبر اللہ یا علی اکبر اذان ابن حسین سن کر بکی سے زہرا نجف سے حیدر چلے مدینے سے ہے پیمبر اللہ اکبر یا علی اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یا علی اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یا علی اکبر عزا جو کرب و بلا میں گونجی ہوا مدینے میں لے کے پہنچی طرف کے چوکت پہ آئی خواہر اللہ اکبر یا علی اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یا اکبر اللہ اکبر یا اکبر گواہی توحید کبریا کی رسالت فخر انبیاء کی ولایت شہنشاہ خیبر اللہ اکبر یا علی اکبر اللہ اکبر یا علی اکبر اللہ تمام انصار ابن حیدر نظر ہے گلدستہ عزا پر صفے بنائے ہوئے 72 اللہ اکبر یا علی اکبر اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ اکبر اکبر یا علی اکبر بڑے شکل بے شہ زماں ہے پسر کی یہ آخری عزا ہے یہی ہے لیکن رضا داور اللہ اکبر یا علی اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یا علی اکبر اللہ اکبر عزا جو پہنچی میام خیمہ جگر کو تھامے ہے ام لیلہ برائے اکبر پھوپھی ہے مزتر اللہ اکبر یا علی